أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ. قەدىرلىك فىترەت تېلېۋىزىيىسىنىڭ كۆرۈرمەنلىرى، بۈگۈنكى قۇرئان نۇرى ئاستىدا كىتاب ئوقۇش ناملىق پروگرامدا ھەر مۇسۇلمان ئۈچۈن لازىملىق دىنىي ئىلىملەر دېگەن مۇنۇ كىتابتىن كەلگەن يېرىمىز، يەنى 12-دەرسىمىزدە، سىن دەرسىمىزدە سىلەر بىلەن بىرگىمىز، قەدىرلىك قېرىنداشلار. ئالدىنقى سائەتتە بىز زاكات، ئالدىنقى سائەتلەردە بىز زاكات توغرۇلۇق مەزمۇنلارنى بىرلىكتە ئۆگىنىپ ئۆتتۇق. ئەمدى زاكاتتىن كېيىن روزا، روزا رامىزان توغرۇلۇق بۇ دەرسىمىزدە بىرلىكتە ئۆگىنىش قىلىمىز، قەدىرلىك قېرىنداشلار. بۇرۇنمۇ دەپ ئۆتكەندەك، بۇ ھەر مۇسۇلمان ئۈچۈن لازىملىق دىنىي ئىلىملەر دېگەن كىتابنى www.musulmonlar.com دېگەن تور بېتىمىزدىن چۈشۈرۈپ، ئۆزەڭلار ئوقۇساڭلارمۇ بولىدۇ. ياكى بولمىسا بىزنىڭ كىتابخانىدىن، كىتابچىدىن سېتىۋالساڭلارمۇ بولىدۇ، قەدىرلىك قېرىنداشلار. ياكى بولمىسا بىرلىكتە قۇرئان نۇرى ئاستىدا كىتاب ئوقۇش دېگەن مۇشۇنداق پروگرامدا بىرلىكتە ئۆگەنسەكمۇ بولىدۇ، جېنىم دوستلار. بۇ بىزنىڭكى يېرىم سائەتلىك ئېلىپ بارىدىغان بۇ پروگرامنى باشقا يەنە ئىككى كىتابنى ئوقۇپ تۈگەتتۇق، قەدىرلىك قېرىنداشلار. ئۇ كىتابمۇ شۇ، قۇرئان نۇرى ئاستىدا تەرىقەتچىلىككە نەزەر دېگەن ئۇ بىرىنچى كىتاب. ئۇندىن كېيىن قۇرئان نۇرى ئاستىدا ۋەسىلىچىلىك ۋە شىرك دېگەن ھەر ئىككىلىسى سۇلايمانىيە ۋەقپى دىن ۋە فىترەت تەتقىقات مەركىزىنىڭ قۇرغۇچىسى بولغان پروفېسسور دوكتور ئابدۇلئەزىز بايىندىرنىڭ كىتابى ئىدى، ئۇيغۇرچىغا تەرجىمە قىلىنغان. مانا ئەمدى بىز ئۆزىمىزنىڭكى ئالىملىرىدىن ئەنەس ئالىم ئۇستازنىڭ كىتابىنى بىرلىكتە ئۆگىنىپ مېڭىۋاتىمىز، جېنىم دوستلىرىم. ئەمدى روزىغا كەلدۇق. روزا توغرۇلۇق بۈگۈن ئۆگىنىدىغان ئومۇمىي بايان، يەنى روزىنىڭ ئومۇمىي بايانى. ئۇندىن كېيىن روزىنىڭ ھۆكمى ۋە تارىخى، روزىنىڭ ئېيى ۋە پەزىلىتى، روزىنىڭ ۋاقتى ۋە ماھىيىتى، روزىنىڭ نىيىتى، روزىنى ۋاقتىدا تۇتماسلىققا رۇخسەت بېرىلگەنلەر، روزىنى سۇندۇرۇۋېتىدىغان ئامىللار دەپ، ئۇندىن كېيىن روزىغا ئالاقىدار باشقا مەسىلىلەردىن ئۇنتۇپ قېلىپ يەپ ئىچىپ سالغانلارنىڭ روزىسى، ئېتىكاپتا ئولتۇرۇش، ئۇندىن باشقا قەدىر كېچىسى دېگەن مەزمۇنلارنى بىرلىكتە ئۆگىنىمىز. ھەم قەدىر كېچىسى دېگەن سۆزنىڭ مەنىسى، قەدىر كېچىسىنىڭ پەزىلىتى، قەدىر كېچىسىنىڭ ۋاقتى، قەدىر كېچىسىدە ئىبادەت قىلىش ۋە ئۇنىڭ ھۆكمى دېگەن مەزمۇنلار بىلەن تونۇشۇپ ئۆتىمىز، جېنىم دوستلىرىم. ئانداق بولسا روزا، يەنى روزىنىڭ ئومۇمىي بايانى. ئاللاھ پەقەت تەقۋادارلارنىڭ ئەمەللىرىنى قوبۇل قىلىدۇ. بۇ ئاللاھ تائالانىڭ قۇرئان كەرىمدە ئېلان قىلغان بىر پىرىنسىپى. بۇ قايسى ئايەتتە ئېلان قىلىنىپتىكەن؟ سۈرە مائىدە، 5-سۈرە مائىدىنىڭ 27-ئايىتىدە. ئاللاھ پەقەت تەقۋادارلارنىڭ ئەمەللىرىنى قوبۇل قىلىدۇ. بۇ ئاللاھ تائالانىڭ قۇرئان كەرىمدە ئېلان قىلغان پىرىنسىپى. بۇ پىرىنسىپقا ئاساسەن، ئەمەل ئىبادەتلەرنىڭ ئاللاھنىڭ دەرگاھىدا قوبۇل قىلىنىشى ئۈچۈن تەقۋادار بولۇش شەرت. تەقۋادار بولۇش ئۈچۈن ئەقىدىنى توغرىلاش، نەپسنى پاكلاش ۋە كىشىلەر بىلەن بولغان مۇناسىۋەتنى ياخشىلاش لازىم. بەقەرە سۈرىسىنىڭ 177-ئايىتى تەقۋادارلارنىڭ مانا بۇ ئۈچ ئەركانىنى ئوتتۇرىغا قويىدۇ. يەنى 2-سۈرە بەقەرەنىڭ 177-ئايىتى دەپ بۇ ئىزاھاتتا بېرىپتۇ، قەدىرلىك قېرىنداشلار. بۇ ئىزاھاتنى بىز مۇھىم بولغاچقا بىرلىكتە ئوقۇيمىز. 240-ئىزاھات، 90-بەتتىكى. مەزكۇر ئايەتنىڭ مەنىسىنىڭ تەرجىمىسى مۇنداق: مەشرىق ۋە مەغرىب تەرەپكە يۈز كەلتۈرگەنلىكىڭلار ياخشىلىق ئەمەس. لېكىن ياخشىلىق كىشىنىڭ ئاللاھقا، ئاخىرەت كۈنىگە، پەرىشتىلەرگە، كىتابقا ۋە پەيغەمبەرلەرگە ئىمان ئېيتىشى، مېلىنى ياخشى كۆرۈپ تۇرۇپ، ئۇرۇق-تۇغقانلىرىغا، يېتىملەرگە، يوقسۇللارغا، يولدا قالغانلارغا، ياردەم سورىغۇچىلارغا ۋە قۇللارنى ئازاد قىلىشقا بېرىشى، نامازنى كامىل ئوقۇشى، زاكاتنى بېرىشى، قىلىشقان ئەھدىسىگە ۋاپا قىلىشى، قىيىنچىلىقتا، جاپا-مۇشەققەتتە ۋە قاتتىق ئۇرۇش ۋاقتىدا سەۋر قىلىشى قاتارلىق ئىشلاردىن ئىبارەتتۇر. ئەنە شۇ ئىشلارنى قىلغۇچىلار راستچىللاردۇر، ئەنە شۇلار تەقۋادار بولغۇچىلاردۇر. قەدىرلىك قېرىنداشلار، بۇنى ئۇستاز ئەنەس ئالىم شۇ مەنىسىنىڭ تەرجىمىسىنى مۇشۇنداق قىلىپ ئاپتۇ بۇ كىتابقا، جېنىم دوستلار. مەسىلەن، ئۇستاز ئەنەس ئالىمنىڭ يەنە 15 يىل ۋاقىت سەرپ قىلىپ تەرجىمە قىلغان ئىزاھلىق تەرجىمىسى بار. بۇنىڭغىمۇ بىر قاراپ چىقايلى. مەشرىق ۋە مەغرىب تەرەپكە يۈز كەلتۈرگىنىڭلار ياخشىلىق ئەمەس. يەنى ئوخشاش بۇ يەردىكى تەرجىمە. بۇنى بىزنىڭكى uyquran.com، www.uyquran.com دېگەن تور بېتىمىز بار. بۇنى بىز قايتىدىن يەنە كۆرۈپ چىقتۇق، قەدىرلىك قېرىنداشلار. ئەڭ يېڭى، يېڭىلانغان ئەڭ ئاخىرقى نۇسخىسىنى بىزنىڭكى شۇ تور بېتىمىزدىن كۆرەلەيسىلەر. يەنى بىزنىڭ پەقەتلا مەغرىب ۋە مەشرىققە يۈز كەلتۈرۈپ ناماز ئۆتۈشىمىزنىڭكى ئۆزىلام ياخشىلىققا ياتمايدۇ. ئۇندىن باشقا يەنە ماندا، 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 ماندا ئىشلارنى قىلىسىز دەپ، ئاللا سۇبھانەھۇ تائالا ناھايىتى تەپسىلىي بىزگە كۆرسىتىپتۇ، بىزنى بۇيرۇپتۇ بۇ ئىشلارغا، جېنىم دوستلار. دېمەك، بۇ يەردە دېمەكچى بولغىنى، تەقۋادار بولۇش ئۈچۈن ئەقىدىنى توغرىلاش، نەپسنى پاكلاش ۋە كىشىلەر بىلەن بولغان مۇناسىۋەتنى ياخشىلاش، دەپتۇ، جېنىم دوستلار. ئاللا تائالا قۇرئان كەرىمدە كىتاب نازىل قىلىشنىڭ ۋە پەيغەمبەر، يەنى نەبى ئەۋەتىشنىڭ، يەنى نەبى، ئەلچى ئەۋەتىشنىڭ ھېكمىتىنى ئىنسانلارنى قاراڭغۇلۇقلاردىن يورۇقلۇققا چىقىرىش دەپ بىلدۈرىدۇ. بۇ توغرۇلۇقمۇ مائىدە سۈرىسىنىڭ 5-سۈرىنىڭ 15، 16-ئايىتى، ئىبراھىم سۈرىسىنىڭ 14-سۈرىنىڭ 1-ئايىتى ۋە باشقا ئىزاھاتتا كۆرسىتىلگەن ئايەتلەرگە قارىساڭلار بولىدۇ، جېنىم دوستلار. ئاللا تائالا قۇرئان كەرىمدە كىتاب نازىل قىلىشنىڭ ۋە پەيغەمبەر، نەبى، ئەلچىلەرنى ئەۋەتىشنىڭ ھېكمىتىنى ئىنسانلارنى قاراڭغۇلۇقتىن يورۇقلۇققا چىقىرىش دەپ بىلدۈرىدۇ. چۈنكى ئىمان نۇرى بىلەن يورۇتۇلمىغان قەلب كۇپۇر قاراڭغۇلۇقىدا تېڭىرقايدۇ. شۇنىڭ ئۈچۈن ئۇ قەلبىنىڭ ئىگىسىنىڭ ئەقىدىسى قاراڭغۇلۇق، يەنى شىرك، ئەقىدىسى قاراڭغۇلۇق، ئەمىلى قاراڭغۇلۇق، يەنى بىدئەت، تەسەۋۋۇرى قاراڭغۇلۇق، يەنى خۇراپات بولىدۇ. يەنى قەلبى ئىمان بىلەن يورۇمىغان كىشىنىڭكى ئۈچ خىل قاراڭغۇلۇق ئىچىدە قالىدۇ دەپ، يەنى ئەقىدىسى قاراڭغۇلۇق بولسا شىرككە پاتىدۇ، ئەمەلىي قاراڭغۇلۇق بولسا بىدئەت نەرسىلەرنى قىلىدۇ، تەسەۋۋۇرىي قاراڭغۇلۇق بولسا خۇراپاتتىن قۇتۇلالمايدۇ دېمەكچى ئىكەن. نەتىجىدە ئۇ كىشى دۇنيادا ۋە ئاخىرەتتە بەختسىزلىككە مەھكۇم بولىدۇ. مەرھەمەتلىك ئاللاھ ئىنساننى يارىتىپ، ئۇنىڭغا نەپسى بىلەن شەيتانغا ياكى ئەقلى بىلەن ۋەھىيگە ئەگىشىش توغرىسىدا ئەركىنلىك بەرگەن بولسىمۇ، لېكىن ئۇنىڭ مەزكۇر قاراڭغۇلۇقلاردا قېلىشىغا رازى بولمايدۇ. شۇنىڭ ئۈچۈن ئاللاھ ئىنساننى تەقۋادار بولۇشقا، يەنى ئەقىدىسىنى رۇسلاشقا، مۇئامىلىسىنى دۇرۇسلاشقا ۋە نەپسىنى پاكلاشقا بۇيرۇغان. قۇرئان كەرىمدىكى ئىبادەتلەرنى بۇنىڭ ئۈچۈن يولغا قويغان. ھۆكۈملەرنى بۇنىڭ ئۈچۈن بەلگىلىگەن. قىسسىلەرنى بۇنىڭ ئۈچۈن بايان قىلغان. قىسقىسى، قۇرئان كەرىمنى بۇنىڭ ئۈچۈن نازىل قىلغان. مۇھەممەد ئەلەيھىسسالامنى بۇنىڭ ئۈچۈن ئەلچى قىلىپ ئەۋەتكەن. قەدىرلىك قېرىنداشلار، مانا ھازىر كەمگىچە دېگەن گەپلەرنىڭ ھەممىسىنىڭ ئۆزىنىڭكى ئىزاھات، قايسى ئايەتكە ئاساسەن مۇشۇ گەپنى دېگەنلىكىنى بۇ ئىزاھاتتا يېزىقلىق جېنىم دوستلىرىم، كىتابنى چۈشۈرۈپ، ئاشۇ ئىزاھاتتا كۆرسىتىلگەن ئايەتلەرگە قاراپ بېقىشىڭلارنى ئۈمىد قىلىمەن، جېنىم دوستلار. چۈنكى بىز بىرگە ئۆگەنگۈچىلەر. رامىزان روزىسىنى تۇتۇش ئەنە شۇ تەقۋادار بولۇش يولىنىڭ مۇھىم بىر قىسمىدۇر. ھەتتا ئاساسلىق قىسمىدۇر. مۇناسىۋەتلىك ئايەتتە ئاللاھ تائالا روزىنىڭ پەرزلىكىنى ئوتتۇرىغا قويغاندىن كېيىن، لەئەللەكۇم تەتتەقۇن، يەنى تەقۋادار بولغايسىلەر دەيدۇ. دېمەككى، تەقۋادار بولۇش ئۈچۈن روزا تۇتۇش كېرەك. چۈنكى روزا تۇتۇش نەپسىنى كۆنگەن ئادەتلىرىدىن توسۇش بىلەن ئەمەلگە ئاشىدۇ. روزا تۇتۇش كۆنگەن ئادەتلىرىنى توسۇش بىلەن ئەمەلگە ئاشىدۇ. بۇ ئۇنىڭغا رەببىنى، كائىناتنى ۋە ئۆزىنى تونۇتۇش پۇرسىتىنى يارىتىپ بېرىدۇ. ئاشۇنداق پۇرسەتنى ئاتا قىلىدۇ. شۇنىڭ بىلەن ئۇ ئەقىدىسىنى توغرىلايدۇ ۋە ئەتراپىدىكى كىشىلەر بىلەن بولغان مۇناسىۋىتىنى تۈزىتىدۇ، شۇنداقلا نەپسىنى پاكلايدۇ. نەتىجىدە ئۇ تەقۋادار بولىدۇ. ئايەتنىڭ مەزمۇنى بۇ مەنىنى ئوتتۇرىغا قويىدۇ. روزىنىڭ ھۆكمى ۋە تارىخى. روزا تۇتۇش پەرزدۇر. بۇ پەرز بىز ئۈممەتى مۇھەممەدكە ئەمر قىلىنغاندەك، بۇرۇنقى ئۈممەتلەرگىمۇ ئەمر قىلىنغان. ئاللاھ تائالا مۇنداق دەيدۇ. ئەرەبچىسى، يا ئەييۇھەللەزىنە ئامەنۇ كۇتىبە ئەلەيكۇمۇس-سىيامۇ كەما كۇتىبە ئەلەللەزىنە مىن قەبلىكۇم لەئەللەكۇم تەتتەقۇن. مەن تەرجىمىسىنى ئوقۇيمەن ئۇيغۇرچە. ئى مۆمىنلار، سىلەرگە روزا پەرز قىلىندى. ئۇ سىلەردىن بۇرۇن ئۆتكەن ئۈممەتلەرگىمۇ پەرز قىلىنغان. روزىنى تۇتۇپ، تەقۋادار بولغايسىلەر، دەپتۇ ئاللاھ سۇبھانەھۇ تائالا 2-سۈرە بەقەرەنىڭ 182-ئايىتىدە. تەرجىمىسىنى ئوقۇدۇق. ئەمدى روزىنىڭ ئېيى ۋە پەزىلىتى، يەنى رامىزان دەيمىزغۇ. ئاللاھ تائالا ئۆزىنىڭ قۇرئانى كەرىمدە مۇنداق دەيدۇ: شەھرۇ رەمەزانەللەزى ئۇنزىلە ئىلەيھى، شەھرۇ رەمەزانەللەزى ئۇنزىلە فىھىل قۇرئانۇ ھۇدە لىنناسى ۋە بەييىناتىن مىنەل ھۇدە ۋەل فۇرقانى فەمەن شەھىدە مىنكۇم، فەمەن شەھىدە مىنكۇمۇش-شەھرە فەليەسۇمھۇ. مەن ئۇيغۇرچە تەرجىمىسىنى ئوقاي. يەنى 2-سۈرە بەقەرەنىڭ 185-ئايىتىدە ئاللاھ سۇبھانەھۇ تائالا، مەن تەرجىمىسىدىن مەناسى مۇنداق: رامىزان ئېيى شۇنداق ئايكى، ئىنسانلار ئۈچۈن ھىدايەت بولغان، ھىدايەتنىڭ ۋە ھەق بىلەن باتىلنى ئايرىغۇچى ھۆكۈملەرنىڭ دەلىللىرى بولغان قۇرئان ئەنە شۇ ئايدا نازىل قىلىنغان. سىلەردىن كىم بۇ ئايدا ھازىر بولسا، ئۇنى روزا تۇتۇپ ئۆتكۈزسۇن. يەنى ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ ئەنھۇدىن رىۋايەت قىلىنىدۇكى، رەسۇلۇللاھ ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مۇنداق دېگەن: روزا گۇناھلاردىن ساقلايدىغان قالقاندۇر. سىلەرنىڭ بىرىڭلار روزا تۇتقان كۈندە ناشايان سۆزلەرنى قىلمىسۇن، جېدەل-ماجىرا تۇغدۇرۇپ، چۇقان كۆتۈرمىسۇن. ئەگەر بىرەر كىشى ئۇنى تىللىسا ياكى ئۇنىڭ بىلەن ئۇرۇشسا، مەن روزىدارمەن دېسۇن. ئاللاھ بىلەن قەسەمكى، روزىدار ئادەمنىڭ ئاغزىنىڭ ھىدى ئاللاھ تائالانىڭ دەرگاھىدا ئىپارنىڭ بۇيىدىنمۇ خۇش پۇراقتۇر. روزىدار ئادەمگە ئىككى تۈرلۈك خۇشاللىق بولىدۇ. بىرى ئىپتار قىلغاندا، يەنە بىرى رەببىگە مۇلاقات بولغان چاغدا، دەپتۇ بۇ ھەدىستە، ئەبۇ ھۇرەيرىدىن رىۋايەت قىلىنغان بۇ ھەدىستە. ئەمدى روزىنىڭ ۋاقتى ۋە ماھىيىتى. ئاللا تائالا مۇنداق دەيدۇ. يەنى سۈرە بەقەرەنىڭ، ئىككىنچى سۈرە بەقەرەنىڭ 187-ئايىتىدە. مەن ئۇيغۇرچە تەرجىمىسىنى ئوقۇيمەن. ئىككىنچى سۈرە بەقەرەنىڭ 187-ئايىتى. روزا تۇتقان كۈنلىرىڭلارنىڭ كېچىلىرىدە ئاياللىرىڭلار بىلەن بىر يەردە بولۇش سىلەرگە ھالال قىلىندى. ئۇلار سىلەر ئۈچۈن بىر كىيىم، سىلەرمۇ ئۇلار ئۈچۈن بىر كىيىمسىلەر. ئاللا سىلەرنىڭ نەپسىڭلارنى يېڭەلمەيۋاتقانلىقىڭلارنى بىلدى. شۇنىڭ ئۈچۈن تەۋبەڭلارنى قوبۇل قىلىپ، سىلەرنى ئەپۇ قىلدى. ئەمدى بۇنىڭدىن ئېتىبارەن كېچىلىرى ئاياللىرىڭلار بىلەن بىر يەردە بولۇپ، ئاللاھنىڭ سىلەرگە تەقدىر قىلغىنىنى تەلەپ قىلىڭلار. تاڭنىڭ ئاق يىپى قارا يىپىدىن سىلەر ئۈچۈن ئېنىق ئايرىلغانغا قەدەر يەپ ئىچىڭلار. ئاندىن كېيىن روزىنى كېچىگە قەدەر داۋاملاشتۇرۇڭلار. يەنى روزىنىڭكى پەرز قىلىنغانلىقىنى ئالدىنقى ئايەتتە ئۆگىنىپ ئۆتتۇق. بۇ يەردە روزىنىڭكى، يەنى بەزى ئەركانلىرىنى، يەنى كېچىلىرى ئاياللىرى بىلەن بىرگە بولسىمۇ بولىدىغانلىقىنى، كۈندۈزى يەپ ئىچىش ۋە باشقا ئىشلاردىن ساقلىنىش كېرەك ئىكەنلىكىنى ئېيتىپ، ئۇنىڭدىكى قانداق ۋاقىتتا باشلاپ، قانداق ۋاقىتتا تۈگىتىدىغانلىقى ئېنىق دېيىلىپتۇ. دېمەك، روزىنىڭ ۋاقتى تاڭ سۈزۈلگەندىن باشلاپ كۈن پاتقۇچىلىك بولغان ئارىلىقتىكى ۋاقىتتۇر. ماھىيىتى بۇ ۋاقىت ئىچىدە يېيىشتىن، ئىچىشتىن ۋە ئەر-خوتۇن بىر يەردە بولۇشتىن ئىبارەت نىيىتى بىلەن ئۆزىنى تۇتۇشتۇر، دەپتۇ، قەدىرلىك قېرىنداشلار. يەنى ماھىيىتى يەپ ئىچىشتىن، ئىچىشتىن ۋە ئەر-خوتۇن بىر يەردە بولۇشتىن ئۆزىنى تۇتۇش. بۇ بۇنىڭ ماھىيىتى، دەپتۇ ئۇستاز ئەنەس ئالىم. ئەمدى روزىنىڭ نىيىتى. لۇغەتتە يۆنەلمەك، قەتئىي ئىرادە قىلماق، مەقسەت قىلماق، كۆڭۈلگە پۈكمەك، ئىنتىلمەك، مەقسەت دېگەن مەنىلەرنى ئىپادىلەيدىغان نىيەتنىڭ ئىستىلاھىي مەنىسى ئاللاھنىڭ رازىلىقىغا ئېرىشىش ئارزۇسى بىلەن ئاللاھنىڭ ھۆكمىگە بويسۇنۇش ئۈچۈن بىر ئىشقا ئىنتىلگەن ئىرادە دېگەن بولىدۇ. قىلىنغان ئىبادەتلەرنىڭ ئىخلاس بىلەن قىلىنىشىنىڭ لازىملىقىنى بايان قىلغان ئايەتلەر ۋە پەيغەمبىرىمىزنىڭ ئەمەللەر نىيەتلەرگە باغلىق دېگەن ھەدىسى دالالەت قىلىدۇكى، پۈتكۈل ئىبادەتلەردە نىيەت شەرتتۇر. جۈملىدىن روزىدىمۇ شەرتتۇر. روزىنىڭ نىيىتى بولسا، روزا تۇتماقچى بولغانلىقىنى ۋە تۇتقانلىقىنى كۆڭۈلگە پۈكمەكتۇر. نىيەتنى تەلەپپۇز قىلىش شەرت ئەمەس. چۈنكى نىيەتنىڭ ئورنى قەلبتۇر، ئەسلا تىل ئەمەستۇر. تىل بىلەن نىيەت قىلىنمايدۇ، سۆزلەر تەلەپپۇز قىلىنىدۇ. يەنى نىيەت تىل بىلەن ئوقۇلغان نەرسە ئەمەس، دىلدىكى قەتئىي ئىرادىدۇر، خالاس. روزا تۇتۇش مەقسىتى بىلەن سەھەر ۋاقتىدا ئورنىدىن تۇرۇش ۋە بىر نەرسە يەپ ئىچىشنىڭ ئۆزى ھەم سوھۇرلۇق، يەنى زورلۇق يېگەنلىك ھەم روزىغا نىيەت قىلغانلىق بولىدۇ. روزىنىڭ باشقا بىر نىيىتى يوق. زورلۇققا قوپالمىغانلارنىڭ ئويغانغاندا شۇ كۈنى روزا تۇتۇشنى كۆڭلىگە پۈكۈشى لازىم. مانا بۇ ئۇلارنىڭ نىيەت قىلغانلىقىنى بىلدۈرىدۇ. ئۇندىن كېيىن روزىنى ۋاقتىدا تۇتماسلىققا رۇخسەت بېرىلگەنلەر. روزىنى ۋاقتىدا تۇتماسلىققا رۇخسەت بېرىلگەنلەر. ئاللا تائالا مۇساپىرغا ۋە كېسەل كىشىلەرگە روزىنى ۋاقتىدا تۇتماي، كېيىن بىر كۈنگە بىر كۈن قازاسىنى تۇتۇش رۇخسىتى بېرىپ، مۇنداق دېگەن. ئەرەبچىسىدە، ومن كان مريضا أو على سفر فعدة من أيام أخر يريد الله بكم اليسر ولا يريد بكم العسر. ولتكملوا العدة ولتكبروا الله على ما هداكم ولعلكم تشكرون. صدق الله العظيم. ئۇيغۇرچە تەرجىمىسىنى ئوقۇيمەن. ئىككىنچى سۈرە بەقەرەنىڭ 185-ئايىتى. كېسەل ياكى يولۇچى بولۇپ، روزىسىنى تۇتالمىغانلار باشقا كۈنلەردە بىر كۈنگە بىر كۈن قازاسىنى تۇتسۇن. ئاللا سىلەرگە ئاسانلىقنى ئىرادە قىلىدۇ، تەسلىكنى ئىرادە قىلمايدۇ. ساننى تولۇقلىغايسىلەر. ئاللاھقا تەكبىر ئېيتقايسىلەر. ئاللا سىلەرگە توغرا يولنى كۆرسەتتى. شۈكۈر قىلغايسىلەر. ئىككىنچى سۈرە بەقەرەنىڭ 185-ئايىتى. تەرجىمىسىنى ئوقۇدۇق. بۇ يەردىكى ساننى تولۇقلىغايسىلەر دېگەن 251-ئىزاھاتتا، يەنى كېسەل ياكى يولۇچىلىق سەۋەبىدىن بىر ئاي رامىزاننىڭ قانچە كۈنىدە روزا تۇتالمىغان بولساڭلار، باشقا كۈنلەردە ئۇ كۈنلەرنىڭ قازاسىنى تۇتۇپ، بىر ئايلىق ساننى تولۇقلىغايسىز دەپتۇ. يەنى بىر كۈنگە 60 كۈن ئەمەس، قانچە كۈن تۇتمىغان بولسىڭىز، شۇنچە كۈننى دېمەكچى. ئايەتتىكى ساننى تولۇقلىغايسىلەرنىڭ مەنىسى، رامىزان ئېيىدا روزا تۇتۇلۇشى پەرز بولغان، لېكىن سىلەر سەپەر ياكى كېسەللىك مۇناسىۋىتى بىلەن رۇخسەتتىن پايدىلىنىپ، بۇ ئايدىن روزا تۇتمىغان كۈنلىرىڭلارنىڭ ئورنىغا سەپەردىن قايتقاندىن كېيىن ۋە ياكى كېسەلدىن ساقايغاندىن كېيىن بىر كۈنگە بىر كۈن روزا تۇتۇش ئارقىلىق روزا تۇتۇلۇشى پەرز بولغان كۈنلەرنىڭ سانىنى تولۇقلىغايسىلەر دېگەن بولىدۇ، دەپ يەنە ئايرىم چۈشەندۈرۈپتۇ ئۇستاز ئەنەس ئالىم. ئەمدى روزىنى سۇندۇرۇۋېتىدىغان ئامىللار. روزىنى سۇندۇرغۇچى ئامىللار بەقەرە سۈرىسىنىڭ 187-ئايىتىدە تەپسىلىي بايان قىلىنىدۇ. بۇ ئايەت يۇقىرىدا زىكىر قىلىندى. يەنە باياتىن بىرلىكتە ئوقۇپ ئۆتتۇق، قەدىرلىك قېرىنداشلار، شۇ ئايەتنى دېمەكچى. ئەمدى روزىغا ئالاقىدار باشقا مەسىلىلەر. بىرىنچى، ئۇنتۇپ قېلىپ يەپ ئىچىپ سالغانلارنىڭ روزىسى. ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ ئەنھۇدىن رىۋايەت قىلىنىدۇكى، رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مۇنداق دېگەن: روزىدار ئادەم ئېسىدە يوق بىر نەرسە يەپ سالسا ياكى بىر نەرسە ئىچىپ سالسا، روزىنى بۇزماي تۇتۇۋەرسۇن. چۈنكى ئۇنى ئاللا تائالا يېگۈزگەن ۋە ئاللا تائالا ئىچكۈزگەن بولىدۇ. ئىككىنچى، ئېتىكاپتا ئولتۇرۇش. ئېتىكاپ لۇغەتتە بىر يەردە ساقلىماق، تۇرماق ۋە ئۆزىنى ئۇ يەردە تۇتماق دېگەن مەنىنى ئىپادىلەيدۇ. فىقىھ ئىستىلاھىدا بولسا، بىر مۇسۇلماننىڭ بەش ۋاقىت ناماز ئوقۇلىدىغان بىر مەسچىتتە ئىبادەت نىيىتى بىلەن بىر مۇددەت تۇرۇشىنى ئىپادىلەيدۇ. ئېتىكاپتا ئولتۇرۇش بىر ئىبادەت بولۇپ، بۇ ئىبادەت ناماز ۋە روزىغا ئوخشاش پۈتۈن ئۈممەتلەردە بار. ئاللا تائالا مۇنداق دەيدۇ: وإذ جعلنا البيت مثابة للناس وأمنا واتخذوا من مقام إبراهيم مصلى وعهدنا إلى إبراهيم وإسماعيل أن طهرا بيتي للطائفين والعاكفين والركع السجود. سەدەقەللاھۇل ئەزىم. بۇ يەردىكى، يەنى ئىككىنچى سۈرە بەقەرەنىڭ 125-ئايىتىنىڭ تەرجىمىسى. ئۆز ۋاقتىدا بىز كەبىنى ئىنسانلارنىڭ ساۋاب قازىنىدىغان ۋە ئامانلىقتا بولىدىغان يېرى قىلغان ئىدۇق. سىلەر ئىبراھىمنىڭ تۇرغان يەرلىرىنىڭ بىر قىسمىنى دۇئا يېرى قىلىڭلار. ئىبراھىم بىلەن ئىسمائىلغا ئۆيۈمنى تاۋاپ قىلغۇچىلار، ئېتىكاپتا ئولتۇرغۇچىلار، رۇكۇ قىلغۇچىلار ۋە سەجدە قىلغۇچىلار ئۈچۈن پاكىز تۇتۇڭلار دەپ تاپىلىغان ئىدۇق. ئىككىنچى سۈرە بەقەرەنىڭ 125-ئايىتىنى ئوقۇدۇق، جېنىم دوستلار. يەنى بۇ يەردە ئېتىكاپتا ئولتۇرغۇچىلار دەپ ئايەتتە ئېنىق باركەن. ئەمدى ئىككىنچى سۈرە بەقەرەنىڭ 187-ئايىتىدە، ولا تباشروهن وأنتم عاكفون في المساجد. تەرجىمىسى، مەسچىتلەردە ئېتىكاپتا ئولتۇرغان چېغىڭلاردا ئاياللىرىڭلار بىلەن بىر يەردە بولماڭلار. ئاللاھ تائالانىڭ بۇ سۆزى رامىزان روزىسى بىلەن مۇناسىۋەتلىك ھۆكۈملەرنى ئۆز ئىچىگە ئالغان ئايەتنىڭ ئىچىدە زىكىر قىلىنىدۇ. ھەدىسلەردە پەيغەمبىرىمىزنىڭ رامىزاننىڭ ئاخىرقى 10 كېچىسىدە مەسچىتتە ئېتىكاپتا ئولتۇرغانلىقىنى رىۋايەت قىلىدۇ. شۇڭا ئېتىكاپ ئىبادىتىنى رامىزان ئېيىدا قىلىش ياخشىدۇر. رىۋايەت قىلىنىدۇكى، ئائىشە رەزىياللاھۇ ئەنھا مۇنداق دەيدۇ: رەسۇلۇللاھ ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم رامىزاننىڭ ئاخىرقى 10 كۈنىدە ئېتىكاپتا ئولتۇراتتى. بۇ ئەھۋال ئۇنىڭ ۋاپاتىغا قەدەر مۇشۇنداق داۋاملاشتى. رەسۇلۇللاھتىن كېيىن ئاياللىرى ئېتىكاپتا ئولتۇرۇشنى داۋاملاشتۇردى. رەسۇلۇللاھ ئەلەيھىسسالام ئېتىكاپتا ئولتۇرماقچى بولسا، ناماز بامداتنى ئوقۇپ، ئاندىن ئېتىكاپخانىسىغا كىرەتتى. ئائىشە رەزىياللاھۇ ئەنھا ئېيتىدۇ: ئېتىكاپتا ئولتۇرۇۋاتقان كىشىنىڭ كېسەل يوقلىماسلىقى، جىنازىغا قاتناشماسلىقى، ئايالىغا يېقىنلاشماسلىقى، زۆرۈر ئېھتىياجدىن باشقا بىر ئىش ئۈچۈن سىرتقا چىقماسلىقى لازىم. روزىسىز ئېتىكاپ بولمايدۇ. ئېتىكاپ پەقەت چوڭ جامەدىلا بولىدۇ، دەپتۇ بۇ رىۋايەتتە. ئەمدى قەدىرلىك قېرىنداشلار، رامىزان ئېيىغا ئالاقىدار يەنە بىر ناھايىتى مۇھىم بىر كېچە بولغان قەدىر كېچىسى دېگەن مەزمۇننى بىرلىكتە ئۆگىنىمىز. دىنىمىز بىزگە ئاللاھ تائالاغا قانداق ئىبادەت قىلىشنى ۋە ئۇنىڭغا قانداق شۈكۈر قىلىشنى بىلدۈرگەن. شۇنىڭدەك، قىلغان ئىبادەتلىرىمىزنىڭ مەقبۇل، دۇئا تىلەكلىرىمىزنىڭ ئىجابەت بولۇش ۋاقىتلىرىنىمۇ كۆرسىتىپ بەرگەن. قەدىر كېچىسى، يەنى شەبى قەدىر، ئەنە شۇ خاسىيەتلىك ۋاقىتلارنىڭ بىرىدۇر. شۇڭا بۇ كېچىنىڭ پەزىلىتىنى، ۋاقتىنى، بۇ كېچىدە ئىبادەت قىلىشنىڭ ھۆكمىنى ۋە قىلىنىدىغان ئىبادەتلەرنىڭ شەكلىنى بىلىۋېلىشىمىز ناھايىتى مۇھىمدۇر. تۆۋەندە بۇ توغرۇلۇق مەلۇمات بېرىلىدۇ. بىرىنچى، قەدىر كېچىسى دېگەن سۆزنىڭ مەنىسى. قەدىر كېچىسى ئەرەب تىلىدا لەيلەتۇل قەدىر دېگەن ئىزاپەتلىك بىرىكمە بىلەن ئىپادىلىنىدۇ. بۇ بىرىكمىدىكى لەيلەتۇل، لەيلەتۇنىڭ مەنىسى كېچە دېگەن بولىدۇ. ئەل قەدىرنىڭ مەنىسى بولسا كۈچ، مىقدار، دەرىجە، سەۋىيە، قىممەت، باھا، ئورۇن، مەرتىۋە، شەرەپ، ئۇلۇغلۇق، بەلگىلەش، ھۆكۈم قىلىش. دېگەنلەردىن ئىبارەتتۇر. يەنى ئەل قەدىرنىڭ مەنىسى بولسا، كۈچ، مىقدار، دەرىجە، سەۋىيە، قىممەت، باھا، ئورۇن، مەرتىۋە، شەرەپ، ئۇلۇغلۇق، بەلگىلەش، ھۆكۈم قىلىش دېگەنلەردىن ئىبارەتتۇر. بۇ ئىككى سۆز بىرىكىپ، بىر يىلنىڭ كېچىلىرىدىن بىر كېچىگە ئىسىم بولغان. بۇ بىر كېچىنىڭ قەدىر كېچىسى دەپ ئاتىلىشىنىڭ سەۋەبى مۇنداق. قۇرئان كەرىم بۇ كېچىدە نازىل قىلىنىپ، بۇ كېچىنى باشقا كېچىلەردىن ئۇلۇغ، شەرەپلىك ۋە قەدىر-قىممەتلىك قىلغان. بۇنىڭغا ئاساسەن، قەدىر كېچىسى دېگەن سۆز ئۇلۇغ كېچە، شەرەپلىك كېچە، قەدىر-قىممەتلىك كېچە دېگەن مەنىلەرنى بىلدۈرىدۇ. ئاللاھ تائالانىڭ قەدىر سۈرىسىنىڭ 3-ئايىتىدىكى «قەدىر كېچىسى 1000 ئايدىن ياخشىدۇر» دېگەن سۆزى بىلەن دۇخان سۈرىسىنىڭ 3-ئايىتىدىكى «بىز قۇرئاننى مۇبارەك بىر كېچىدە نازىل قىلدۇق» دېگەن سۆزى بۇ مەنىنى تەكىتلەيدۇ. ئۇنىڭدىن باشقا يەنە بىر سەۋەب، ئۇ كېچىدە شۇ بىر يىل ئىچىدە بولىدىغان ئىشلارنىڭ مىقدارى بەلگىلىنىدىغان ۋە شۇ بىر يىل ئىچىدە بولىدىغان ئىشلار يېزىلىدىغان بولغاچقا، ئۇ كېچە قەدىر كېچىسى دەپ ئاتالغان. بۇنىڭغا ئاساسەن، قەدىر كېچىسى دېگەن سۆز بىر يىللىق ئىشلار تەقدىر قىلىنىدىغان كېچە دېگەن مەنىنى ئىپادىلەيدۇ. ئاللاھ تائالانىڭ قەدىر سۈرىسىنىڭ 4-ئايىتىدىكى «ئۇ پەرىشتىلەر ۋە جىبرىئىل رەببىنىڭ ئىزنى بىلەن بارلىق ئىشلار ئۈچۈن چۈشىدىغان كېچىدۇر» دېگەن سۆزى بىلەن دۇخان سۈرىسىنىڭ 4-ئايىتىدىكى «ئۇ كېچىدە ھەر ھېكمەتلىك ئىش ئايرىلىدۇ» دېگەن سۆزى بۇ مەنىنى ئىپادىلەيدۇ، دەپتۇ، قەدىرلىك قېرىنداشلار. دېمەك، بىز قەدىر كېچىسى توغرۇلۇق بىراز مەزمۇننى بىرلىكتە ئۆگىنىپ ئۆتتۇق، قەدىرلىك قېرىنداشلار. ئەمدى ۋاقىت مۇناسىۋىتى بىلەن بۈگۈنكى قۇرئان نۇرى ئاستىدا ئەركىن، قەدىرلىك قېرىنداشلار، بىز قەدىر كېچىسى توغرۇلۇق بىراز مەزمۇنلارنى ئۆگىنىپ ئۆتتۇق. يەنى ۋاقىتنىڭ قىسلىقى مۇناسىۋىتى بىلەن پروگرامما يېرىم سائەتلىك بولغاچقا، بىز قەدىر كېچىسىنى كېيىنكى سانلىق دەرسىمىزدە بىرلىكتە ئۆگىنىدىغانغا ئېلىپ قويايلى. يەنى كېلەر سائەتتە ئىنشائاللا 13-دەرستە قەدىر كېچىسى ۋە ئۇنىڭكى ھېكمىتى، پەزىلىتى توغرۇلۇق مەلۇماتلارنى، قەدىر كېچىسىدە ئىبادەت قىلىش ۋە ئۇنىڭ ھۆكمى دېگەن مەزمۇنلارنى بىرلىكتە ئۆگىنىش بىلەن بىرگە، بەزى نەپلە روزىلار ۋە باشقا مەزمۇنلارنى باياتىن دەرسنىڭ بېشىدا دەپ ئۆتكەن مەزمۇنلارنى بىرلىكتە ئۆگىنىمىز. ئىنشائاللا، كېلەر قېتىملىق قۇرئان نۇرى ئاستىدا كىتاب ئوقۇش ناملىق پروگراممىمىزدا يەنە مۇشۇ ھەر مۇسۇلمان ئۈچۈن لازىملىق دىنىي ئىلىملەر دېگەن پروگراممىدا كۆرۈشكىچە ئامان بولۇڭلار. ئاللاھنىڭ ئۆزىگە ئامانەت. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھۇ.